کشیر ہند اخ مشہور وائز مولانا انور صاحب رحمۃ اللہ اللہ تعالیٰ کرن کروٹ کروٹ جنت کیا کور تمس لوکو کتہ تان دت تمس لوکو توٹ اس کندس پر توحید پر زبردست شو اس امی مدینہ منور دیدار کرا قبر پرستی گئی نہیں کہ یہ اس قبر پرست بابو چھا تم معاشر کس نو بابو چھا تم نفوس پوچھتی کچھ ہے یہ پنے بھائی سن خاطر یہ تک پر گئی اللہ تعالی سو سنا تا زار پر آسان کرا اتی اس مگا انور چھوی ونا حال حال پنیس یار قدیم کا اس بوزن بوزن بولو اس کائنات بزرگی اندر پتہ گسان تا چھ نظر شرکی الفاظ کت انور چھ ونا حال پنیس یار قدیم کروات بھائی مان گو نالان مدینہ زبردست شوق اس بات پانے سن نم چشمہ لوس نظر دیوان ہاونا اللہ تم سرو وچھ ہم گم چ سر چار مدین دبان آسوز برہم ناو یسرب یسرب گو تپل ساس یلی ہجرت کرت آئی محمد رسول اللہ پت کر دعا یہ دکھا ربا یہ مکہ بنا ہو ڈوڑ شہر ہے بے دول یہ بیمار یہ مد یہ تراو جو اللہ تعالیٰ کو یہ دعا قبول مولانا انور صوبن سے دراصل اچھ حدیث سے ترجم کرو دبان اس یس رب مونتا تھا شہاری پاکت طیب چھتن کوئی ناو تھدناو تویشو بون شایان مدینہ مگر یہ گڑنی برکت سو گو ہر مکابا سوچ ترون ترتیب تھون بناو دوبن اک ہر مکابا بے بیا تیو ہر منوار ادشا ہے رسال چھوئی فرمان مدینہ زبردست شوق اس مکان اتوات مگر اوس نہ اللہ تعالی اوس نہ کائنات ربن تم سے تقدیر اس مر تھوم تور بات مگر زبردست اس اللہ تعالی اس مگم کرن کائنات رب مت بات نام آلو اثرات اس آسان کائنات کس رب الدم پتہ اس کائنات کس رب اتنا ربا وہی ہاتھ میں کھاو سی مان تم نفوس قدسی اچھاز میں یمو پن مال و جان کر قربان نبی آخو زمان صلی اللہ علیہ وسلم زبردست سوک و شوق و بس مگر پتہ اس پان سی نصیت کر یعنی من تجاوز کر پتہ سنن کر ہوش انور دوش فرا موش مکر کروش انور دوش فرا موش مکر درخاب گس یا پکن بیدار مدینہ یو زبردست شو مگر پان سے اپنے نصیحت کرن حد سے کر دینا تجاوز کی زبردست شو الہ مسجد نبوی سن اس چھا بودا ہل پران تم نقش از آج پران حدیث سے کتاب ان یم تم کار پان چھ تعلیم سن تس من ون تم چی دبان اس مسجد نبوی وچھنی گسن یا مسلمان فانی بنے مجھ فان جان ستھاؤ جان مدینہ
یم مسجد نبوی اکھ نماز پر اللہ تعالیٰ دیکھ اکہ صاف نماز اجر کرے اللہ تعالیٰ.